Hallo, wie geht's euch? Am Lien eh. Verkleinern Mach den Mund zu. Am حد بيكون بيتكلم وبقول له mach den Mund zu. Sprechit. هنا انا بعمل ايه يا ولاد؟ زوبا بأمره. الأمر عندنا اسمه imperativ. اسمه ايه؟ imperativ. Sag mit mir. Imperativ. يعني sag mit mir imperativ. اوكي طيب ايه الامبراتيف ده يا فرعونها؟ ده يعني الامر. طب ازاي اخلي اي فعل يكون امر؟ مثلا فعل زي machen عايزه اعمله في الامبراتيف. اول حاجه يا ولاد بصرفه مع دو. دو machen. تمام انا كده صرفته مع دو. بعد كده بعمل ايه يا فرعونها؟ بشيل بعديها يا ولاد الدو. بشيل الدو واشيل الاس تي. يبقى الفاب اسمه مخ. مخ كده انا عملته في الامبراتيف. طب فاب مثلا زي شبيلن عايزه اعمله في الامبراتيف هعمل ايه؟ هصرفه مع دو. دو شبيلس. بعدين هشيل دو والاس تي. اوكي اسمه شبيل. طب تعالوا نشوف الفاب اللي عندنا. تورن ده كان اصله ايه يا ولاد؟ تعالوا نعمله مع بعض كده. كان تورنن. طب عملته في الامبراتيف يبغونه يبقى دو تورنس. هشيل الدو والاس تي هيبقى اسمه تورن. ممكن احط تون او تون الاثنين ريشتش. اوكي تون. تمام طيب فيرف دين بال. فيرف دين بال يعني بيلقي الكره. بس فيرف عندنا بيختلف فيه حرف كده. يعني ازاي؟ يعني هو اسمه الاصلي فن. اوكي في الامبراتيف دو فيرفس. ده من الافعال اللي بيتغير فيه حروف معدوده. أونغيجل ميسجا فابل من الأفعال الأونغيجل ميسجا فابل. طب عايزة أعمله إمبراتيف هشيل الدو وأشيل الإس تي هيبقى اسمه فيرف دين بال. أوكي يبقى نوما أينس تورن اللي هو أصله تورنن. فيرف دين بال اللي هو أصله فافن. لاوف لاوف اللي هو يجري. تعالوا نعمل فاب لاوف أصله لاوفن. لاوفن يبغوا نقعد تحاولي يبقى اسمها إيه؟ دو لاي فس. ايه ده احنا حطينا له هنا املاوت. اه ده برضو من الاونغيج المسجا بابن بيتحط لهم املاوت. هشيل الدو والاس تي وهشيل الاملاوت كمان عشان انا عندي الامبراتيف ما بيجيش فيه املاوت لو هي مش في اصل الفاب. هيبقى اسمه لاف. اوكي طيب فاب زي كلاتان. كلاتان يعني يتسلق. شاو مال هي كليتان. صرفه مع دو. دو كليتا فست. هشيل ايه؟ الدو والاس تي يبقى اسمه كليتا. شبرينج زاي برضو اصله شبرينجن مع الدو. دو شبرينجست. هشيل الاس تي والدو يبقى شبرينج زاي. شبيل تيش تنس لسه عاملين فاب شبيلن. شبيلن يبقى دو شبيلست. في الامبراتيف هيبقى اسمه ايه؟ شبيل. يبقى يلا زاج ميت ميا اون لاوتا توانا فياف دن بال لاوف كليتا شبرينج زاي شبيل تيش تنس. هنا هشغايب ناخ يعني هنكتب الكلمات تاني. هنا بس ناقص دو جان. تعمل ايه؟ ايش هنا مثلا ايش ايه؟ ايش شبرينج زاي. اوكي طب نمرة 2 ايش كليتا. طب هي ايش مين فاكر فافن قول ده اصله ايه؟ زوبا فافن كان بيتحول لفافا في الامبراتيف. هنا هنرجعه الاصل هو فافا
Ich werfe den Ball. Ich habe hier ich turne. Und hier ich laufe. Und hier ich spiele Tennis. هنا برضو بيشرح لي الإمبراتيف تاني. klettern, kletter, sprengen, spreng, laufen, lauf, spielen, spiel, turnen, turne oder turn, werfen, werf. اوكي طيب تعالوا نعمل الفافن في الإمبراتيف. gehen في الإمبراتيف هيبقى اسمه ايه؟ du gehst يبقى geh. super. geh zweimal woche in den club. بروح مرتين بروح مرتين في كل اسبوع الكلوب. طيب werfen في الامبراتيف اسمه ايه؟ werf. super. طب turnen turne oder turn. طب lernen jeden tag 6 neue Wörter auf deutsch. بتعلم كل يوم 6 كلمات بالدويتش. ها lern. super. عشان دو lern استشيل اس تي بس اسمها lern. طب sprengen spreng hoch dreimal. magst nicht mag klettern klettern nicht. viel Wasser trinken trinken هنعمله في الامبراتيف. du trinkest هشيل الدو الاس تي هيبقى اسمه ايه؟ trink viel Wasser. bitte schnell هي laufen واخدينها lauf. super. طب kommen nicht so spät ما نجيش متأخرين. kommen يبقى du kommst هيبقى اسمه في الامبراتيف komm. اوكي طيب هنا هنقرا التكست مع بعض. ich bin Tina. ich bin Tina und ich bin 12 Jahre alt. das ist mein Sportlehrer Herr Adam. ich und meine Freundin turnen und spielen Basketball. ich mag Basketball nicht. ich mag turnen und klettern. طيب تينا mag ايه؟ nicht. ناخد بالنا ما بتحبش ايه؟ basketball. super. طيب der Sportlehrer heißt Sportlehrer heißt ايه؟ Herr Adam. super. طيب hier richtig oder falsch. تينا spielt basketball mit der Familie. nein falsch. super. طيب Nummer 2. تينا ist 2 Jahre alt. falsch. 12 Jahre alt. Tina mag klettern. ja, Tina mag klettern. richtig, super. Test 3. ergänze den Dialog. أول حاجة عايز أقوله بتعمل إيه؟ يبقى was machst du؟ ich spiele dich Tennis und du؟ ich turne. super. tschüss. was machst du gern؟ هنا دي الكلمات اللي احنا خدناها فوق. طب was passt hier nicht؟ spreng spiel machen lauf. كلهم في الامبراتيف ما عدا مين؟ machen. wo wer was tisch tennis super. bin habe bist ist habe ins in den kletter in die kletter. طيب ordne die Sätze. Nummer 1. Ich bin müde. Nummer 2. Spreng Seil. Nummer 3. Was ist los? Nummer 4. Wir spielen Verstecken. ich habe keine Lust. du bist dran.
Wer ist das? Was machst du gern? Super. نفتح القازبوخ Seite Nummer warte Seite Nummer 13. Jalla, sag mit mir, spreng Seil, kletter, lauf, werf den Ball, spiel Tischtennis, turne. Und hier noch einmal, spreng Seil, kletter, werf den Ball, spiel Tischtennis, lauf, turne. وطبعا انا هبعت لكم الاوديو اللي احنا بنسمعه واحنا بنقول الكلمات دي. Okay, hier. Lukas, beeil dich. Lukas, yalla bsura. Was ist los? Hi, wir spielen Verstecken. هنلعب ايه Verstecken? Ich habe keine Lust. Maliesch ايه, maliesch mazeg. Lukas, du bist jetzt dran. Lauf. Yalla, durak, igri. Ich, warum ich? Ana, li, ana. Okay. Das ist ein Lied. Bardo habat luko الاغنية. Und hier, die طبعا حاجة احنا بنسمعها. وهنشوف هنا هما لازم يعملوا ايه في الحاجات دي. يعني هما المفروض يعملوا ايه وهنعلم عليه. والمفروض طبعا هتبقى الاجابة عندنا اللي هي تيش تنس und ball. اوكي. Danke. Tschüss. توفيق ان شاء الله. Tschüss.